این زمین‌های جمعیت دارای محصولات محدود رخشانه نوع اشت میباشد. سهامداران جمعیت مذکور هنوز سنه دهم 12 ماه مارس سال روان زیر پلانکا با تخم پاشکی قطاری 76 سانتی متر کشتی پخته را براه مانده بودند. نتیجه مهنتی پرثمر است که دهقانان جمعیت و دستاوردهای شایان نایل می‌گردند. امروز نهالان پخته قدرانده 14-15 شاخ 10-15 کویرک بسته است. طوری در صحبتی زیرزمینی معاون دیرکتور جمعیت دارای محصولات محدود رخشانه ابراز داشت به این زمین‌ها نوع پخته تخمی S65 کشت نموده بودند. آن به طور اینواسیونی زیر پلانکا کشت شده برتری خود را دارد. با اصول اینواسیونی یعنی اصول‌های نو دو قطاره کش کردیم. در مساحت 63 هکتار ما زیر پلانکا پخته کش کردگی. من امروز اون قطعه که حضور داریم نشونامای پخته خیلی خوب. الکی 6 هفتگی کورک گرفتگی. من بعد کمتر کوروش ماندگی ما همین کارهای اگرتکنیک را تا 25 ایول جنبست میکنیم، یعنی بازداشتنی نشونامای پخته و برای کار کردن به حاصل کاربری کرده ایستادیم. این کشتی دو قطاره ما با دوروی که سجیان نام دارد کار کرده ایستادیم. سیوم کار کرده گذراندگی آخران کار کرده شو برای اون میگذاریم که پخته را بازداشتن در کار با رضای نزدیک اون کارهای اگرتکنیک را به جا میبریم. اصولش این که دیگر پخته نشونما نمیکند، فقط حاصل به کار میکند. ما با طریق کارکرد با داروی سجیان پخته را میداریم. با مقصد آگاه شدن از تجربه‌های پیشرفته و در عمل تطبیق نمودن اصول‌های معاصر پخته‌کاری، یک گروه کشاورزان نوعی سپیتامین از میدان‌های پخته‌زاران نوعی اشت بازدید کاری انجام دادند. طوری اطلاع داده شد کشتی پخته در زیر پلانکا برتری خود را داشته در یک هکتار زیاده از 200,000 بیخ نهال پرورش کرده می شود. اصول مذکور از کشتی مقرری پخته افضلیت‌های خود را دارد. این پخته کش کرده شده همه طرفه برتریت‌های خاصی خود را دارد. یکم اینکه حال حاضر زیاده از 10-15 کورک موجود است که برای حاصل سال جاری اینچنین نشونامای آن بیخ آن در یک گکتار زیاده از 200,000 را تشکیل می‌دهد و برای چینشی بروقتی پخته آمادگی دیده ایستاده است. اینچنین غذای یکم در وقت کشتی پخته زیاده از 250 کیلوگرم داده شده است. یک مرتبه آب مانده شده است که پخته در حالت خوبی نشونما میباشد. بار دوم غذای زیاده از 300 گرم غذای نیروهای مینرالی آذوقه‌دهی نموده یک بار دیگه آب مانده شود پخته موجوده به چینش آماده می شود. گفته شد که نشونامای پخته نسبت به مقرری دو مرتبه در پیش می باشد. با کم‌آبی تا باور بوده سهامداران همین جمعیت همگی یک مرتبه آبی پالیزی گذاشتند. زیاده از این استفاده پلانکا امکانیت داد که علف‌های بیگانه از سبزیش باز مانده برای نشونامای پخته شرایط مساعد فراهم آورده شود. کشتی پخته زیر پلانکا بسیار معقول شد. علاقه 14-16 شاخ و 10-15 کورک در یک بیخ موجود بوده. سبزیش آن از کشتی مقرر دو مرتبه پیش می باشد. نشونامای پخته خیلی خوب می باشد. ما آینده نیز در جماعت نیز همین تکنولوژی نو معاصر که این پخته را کیش کنیم و کیش کردن را به دهقانان توصیه می دهیم و آینده نیز برای بلند برداشتن خاصیت‌ناک پخته کاربری میکنیم. طوری علمان ساحت تاکید داشتند اصول کشت در زیر پلانکا در بین قطاری 76 سانتی متر ثمره خوب میدهد. استفاده محلی سجان امکانیت فراهم می‌آورد که نهالان سرچین کرده نمی‌شوند و همین محلول قدراندن نهالان را باز می‌دارد. این تدبیر امکانیت می‌دهد که نهالان پخته به جای قدراندن شاخ می‌رانند و در هر یک شاخه گلو شانه و کویرک به بار می‌آورد. جاری نمودن اصول‌های اینواسیونی پیشبرد ساحه ما با امکانیت فراهم می‌آورد که ما ساحه پخته‌کاری رو خیلی پیش بریم. با 80 گرم پریپرات سجیان یک هکتار به 100 کیلوگی سلیتر داده همین که جنبست میکنند و سال 2025 به من اطمینان کامل دارم که همین پخته ها تا 15 اکتبر الکی و پررگی جمع‌آوری کرده می شود و برای شودگار تیرماهی سری وقت چون که مهلت اپتیمالی گذراندن شودگار تیرماهی تا 15 نوامبر و بسیار دیر میمونیم این حاصل و تاثیر میکند. بنابر همین من همین را تفسیر دادنی هستم که سال 2025 هم کشکنک هایی که 4 قطار
аз агролизинги ҷумҳурӣ овардагӣ буд, самари худро нишон дод. Ман имрӯз мо дидем ки кишкунакҳое ки аз ҷумҳурии Ӯзбекистон оварда шудааст, инҳо тарҳи 76 сантиметр киш мекунанд ду қатора. ҳар душ афзалияти худро нишон дода истодааст ва ман ҳаминро баён карда ҳастам ки ояндаи соҳаи пахтакорӣ бо ҳамин истифодаи ҳамин кишкунакҳо, бо истифода будани ҳамин усулҳое ки имсол мо дар ноҳияи Ашт, ноҳияи Бобоҷон Ғафуров, шаҳри Конибодом истифода бурда самари хуб дода истодааст. Фақат дар ҳин мебинам. Бинобар ҳамин деҳқонони вилоятро даъват менамоям ки бори дигар омда чишми худшон ки бинанд ва бори дигар боварӣ ҳосил мекунанд ки усулҳое ки пешкаш карда шудааст аз тарафи раиси вилоятамон, ин усулҳое ки ояндаи пахтаро муайян менамояд. Фақат мошини пахтачинак ки дифференсия карда пахта чиндан накор. ба роҳ мондани усули инноватсионии кишти пахтаи дуқатораи зери плёнка мувофиқи мақсад буда пахта бидуни ягонакунӣ, сарчин намудан ва каланди байни қатор нашъунамо менамояд. қувваи кори дастӣ тамоман истифода бурда намешавад ва ин усул ба манфиати кишоварзон аст. ин раванд арзиши аслии пахтаро хело кам карда, сабаранокии он хело зиёд мегардад.